Assalomu alaykum aziz yurtdoshlar. Mana Target xususiy maktabimizda ajoyib mehmonimiz Ikrom Sharif, Ikrom akam tashrif buyurdilar. Xush kelibsiz Ikrom aka. Bizni maktabimizdagi o'quvchilarimizga ilmiy ma'rifiy chiqish qildilar. Juda ham bir zo'r o'tdi deb o'ylayman. Azizlar, bilamiz, ummatga xizmat uchun hammamiz xizmatda. Bugungi tashrifingiz va bugungi bizni o'quvchilarimizdan qanaqa taassurotlar oldingiz Ikrom aka? Shu haqida bir kichkina o'zingizni kechinmalaringiz bilan o'rtoqlashsangiz. Assalomu alaykum va rahmatullah. Avvalambor o'quv markaziga taklif uchun rahmat aytmoqchimiz. Avvalambor o'quv kurslarida yoki xususiy maktablardan bunaqa taklif kelishini o'zi odamni xursand qiladi. Nega? Bu shaxsimizga bo'lgani uchun emas. Bu Sakinat oila maktabiga taklif bo'lyapti. Negaki ko'pchilikda xabari bor, bu maktab tarbiyaga qaratilgan odob-axloqqa. Shu jihatdan o'zi boshidanoq taassurotlarimiz juda yuqori. Ya'ni bu maktab ta'lim bilan birga demak tarbiyaga ham befarq emas ekan. Astoydil kirishgan ekan deyman. Undan keyin kelgandan keyin bolalar bilan bu suhbat jarayonida ko'rilgan narsa ko'pincha o'quv kurslarida bolalarni savolidan xulosa qilamiz. Ular berayotgan savollardan, ularni suhbatga yondashuvidan. Va ko'rindiki, haqiqatdan savol saviyalari yoki bolalarni o'zi bugun qiynab turgan narsalar, o'zlari istayotgan narsalar Xudo xolasa bu yaxshi bir saviyadan, yaxshi bir harakatdan darak. Bolalarni o'zida ham mana 16-17 yosh atrofidagi bolalar hammalarda o'sha odobga bo'lgan qadriyatlarga bo'lgan e'tibor boshqacha, qiziq, jadal, oxiridagi munosabatlardan ham ma'lumki, yana istashlari albatta yaxshi taassurotlar qoldirdi. Umid qilamiz bunaqangi yo'nalishdagi davomiyliklar faqatgina bolalarni o'ziga emas, bu butun jamiyatga, yurtimizga hamma uchun birdek foydali bo'ladi, deb umid qilaman. Inshaalloh, inshaalloh. Ikrom aka, keyin o'quvchilarimizda kitobga bo'lgan munosabatni qanday sezdingiz? Kitob o'qishga bo'lgan munosabat. Chunki xabarimiz bor, oxirgi paytdagi yoshlar kompyuter o'yinlari, telefon o'yinlariga berilib ketib qolishdi. Hattoki bir jamiyatda shu narsani ko'rdimki, o'sha o'yinlarda musobaqalarni tashkil qilishibdi. Bu degani qaysidir biz ilm uchun kurashyapmiz, qaysidir tomondagi bizning yurtdoshlarimiz musobaqalar tashkil qilishyapti. Va bizning o'quvchilarimizda kitobga, aynan ilmga bo'lgan farqni seza oldingizmi, yo'qmi? Endi hali bu darajada kirishmadik-ku, lekin boyaga savolidan kelib chiqib, bolalarni baholaydigan bo'lsak, shundan ma'lum. Demak, munosabatlari yaxshi deb baholasa bo'ladi, deyman. Lekin umuman o'zida kitob haqida gapiradigan bo'lsak, bu boya suhbatda ham aytdik. Meni yondashuvim boshqacharoq bunga. Biz o'zimiz darslarda ham ko'p takrorlaydigan narsamiz bor. Bolalar o'yin haqida deganingizga esimga tushdi. Haligi o'yinlar o'ynamanglar emas, o'ynanglar, lekin o'yin ham ilm o'qishlarga xizmatchi bo'lsin. Albatta. Ya'ni sizlarni charchoqlayin olsin. Boshqatdan charchatmasin. Aksincha charchoqlayin chiqarib olib, sizlarga yangi dars uchun yangi bir shijoat bersin, hayrat bersin, ozni chalg'itsin-da, keyin yana boshqatdan yondashgan sabab bo'lsin va shunaqangi o'yinlar o'ynasalaring mayli va sizlar kelajak uchun ham yaxshi o'qib, yaxshi harakat qilib, balki foydali bir o'yinlar ham qilishlaring kerak deb aytaman. Men o'zim bevositasim shu bo'lgan. Qilinglar, qilmay o'yin kerak, lekin foydali narsa qilinglar, o'yin ham hali bo'lsin, o'yin ham ilm bo'lsin deyman-da. Umumiy gapim shu o'yin haqida, lekin bolalarni kitobga munosabati o'sha aytilgandek o'zlarini tutishidan, tarbiyasidan qolaversa, muomilasidan va bolalarni ko'rinishdagi ishtiyoqidan kelib chiqib, inshaalloh yaxshi degan umiddaman. Xo'p, endi menga ustoz sifatida bir tavsiya berishingiz kerak. Men endi bu o'quvchilarga o'zim ko'proq treninglar o'tib, to'g'ri yo'l ko'rsatish, maqsad qo'yish bo'yicha o'zim trening qilaman-da. Yana ham bularda o'sha ilmga nisbatan mehrini oshirish uchun ayrim o'quvchilarga shunaqangi paytlar bo'ladiki, asabiylashib qolaman-da. Nimaga bu uyg'onmaydi? 100 ta o'quvchi o'tirsa, bir 10-15 tasi uyg'onmaydi haligacha-da. Shu o'zim ustimda ishlayapman-da. Menga bir tavsiyalar bering, shunaqa uyg'onmaydiganlarga qanday bir choralar ko'rsam bo'ladi? Xo'p, endi ilmga qiziqishi bolalarni g'ayrati, g'ayratsizligi bu ko'pchilik bo'lsa, bolalarni soni ko'p bo'lsa, u tabiiy holat. Aniqki, endi hamma birday ilmga qiziqmaydi.
و يعني كوب بولارد شده منقين نرسة بورشة تحبي يعني بو طور غامس غام تكش كريك آدم مخاخت خزق ترش كريك وزن كوشنا ماكسيموم ترزد كوش أجراتش كريك فقط من عموما سزجة أو سورة يعني جشنا وسزار قالي بطن مربي لارجة أختوش لارجة يتمحش بولا من كي بس دكو بنشا بر تربية دكي يون داشو ده حتى عليك بار بس بس دكي ميتوديكا لار يعني أنا بي ترزد شكل لنجا ميتوديكا مس بإلمي ترزد مس ميتوديكا مس تيرجاش نصیحت خلیش و محروم خلیش استقبال کردن. اساساً شو تیرگش مسکری کارش مسکری دایم. که نصیحت وازی بولش کرده دایم و محروم ترش کرده. یور لرن توش کرده. نمالر دندر. این بورگان لگ. بله ما گاب کیلد. بنا حتی الیه بولر نصیحت تن بیزر لاده. یور لرن بیکتی. یور لرن اند نمادیده الیه. فربگرد مثلا یه شر بیشتری پس مقدیم است که خوب باید کنده شون خیلی یور لرن کش پرشت باش داده بالر یالگانچی بوده خیلی نمخلیت کم بوده و اورسین یت خاطر گپرسین بیت خاطر گوشت تیرگو میذم قبل میدیگان درجه ده بوب کت اصلا نمیده وقتش لردن عموما یا که آتاان لردن عموما مربی تربیت لردن نمتراب کنند دسته اگر اصلا برینچ نوبت تربیه نمی تربیه برینچ نوبت تربیه بو نمونه نمونه یعنی اورنک. در اون ایلگارگ استادlar بزدن آلتینگ یسک استادlar ما هم اورولاشون نخواهند. یعنی اولار برپای توزد هم معلم هم مربی بگن. هم اورگاتوچه هم تربیه لوچو بگن. ده یکی مثلاً ماتیماتیک وقتوچه برای یکی که و فقط یکی نو اورگات میگن ده. یعنی تل خلاق بلند یکی که نشته تور لیگن اورگانسه اون سیم استادان آداب اغلب قارن اورگانگه تر برادر. تیلگارش شونده بودن. دیما برنج نوبت تلبه بو، برنج نوبت تربیه بو نمونه، اورنگ. اکنون نوبت تربیه بو محیط. من مربی اگانسیس شیعه ده بال لردن تربیه اس بزرگ میدیگان محیط نبرپا کرده حرکت کرده چیز کرد. همه امشون. یعنی تربیه اس که یه حس تاثیر داده محیط نه یوزه کیلتر حرکت کرده چیز کرد. خب چون این چندان قصه سعیت من، علاوه بر اینکه کرده دیگر موضوع لر قصه است. چون این چندان تربیه بو صبر. او بدیکتن برم بومیه. تورتن جدا تربیه بو وقت وقت یعنی انسان پیامبر صلی الله علیه و سلم پیامبر بود که این لرده خرابی آشتدند وفات دید کن لرده آلت مشجی آشتدند عمر لرن آخر گذشت تربیه لبیتدند امت نه این یوش کت این زیالی آدم لرگه تربیه بیدند مثلا صحابه لر ولردن کینگی امام درم یعنی تربیه بو وقت مثلا است اما خزر دید کن از دی یک تگفت اوغام میده طبیعی یک تگفت اوخ کت میده طبیعی وقت کرک تربیه دوامیلی نرسه است و آخر گسه همه نرسن من شو غاز تور نرسن اوز جگاله دیگر نرسه تربیه بو فدایی لیک دیم دائما ایتما مربی ده اختوشی ده فدایی لیک کرم مثلا طلبه این فداکار بولان میده یعنی مربی ده جهده و فدایی لیک نمده کرم نده و شسیز بریاد کن علمیز ده خارس لگیز اونه علم آلشگه حقیقت صدق دلدن حیر خاق لگیز کرسات بریشیز کرده ده سیز بیاد آیلی گوشن که میابسیز سیز اولار دیم شو آتاس پول بیاید کن چون خجالت نخواهد میابسیز یا شو بولار بیادن بر نسلی بوب کیتسند شو دا درد سیزی چیز ده باشه غم باره این کورسات بیار آل چیز کرک بو تیرگرلیک بلن بولاده پخته بو طلبالرگه شون اصلا محبت اولش بلن براده شون چون کب جویده مثال قلدیک امام شافعی اینه امام شافعی شاگردلار چون مثلا تکرار گپرادلار چون ماده مستاس همه چونه آخره خلاص شاگرد خفه بود چون مگه نن چه بیت سوتر دب چون درب آخر چون گن نن کین ایمان شافیم خورسان بولاد لر شاگرد لریم خورسان بولاد گپرگن گپلری فلانچه و اللهی الله که اصلا میزنه یخش کردم اگر علم ده یه غضب خویشتیم کانو بگن دیدم یه غضب قیاردم زنگ اون نه کین نم با سخجرات بمو آخر گذاشت سرور می عیت ماست گرگت من دیگر نبود بو بته ایمان لرم از بیت دزدن اور نکته طلبش نرسان کورش کرد خب اونا مثلا کورسه کین بال لرده از دیمش تیغ بودند. اون نتاش قراره یعنی تربیت دایت لدیگان نرس استاد درگه. بس ایتیاب نسکو. تعلم بگون دولت مقیاس دیگه باش آورق. یعنی هم کش اجرت کن. دولت ما از مجبوریه کن. بیپول و مجبوری. تعلم خصوصی لریم بار. تعلم نه خصوصی کورنش تام مرساس بار. لکن بال لرگه بیاریاب مس بیاریاب مس گیاپریاب مس گیاپریاب مس ده. بال لرنه ایش نیم مس. یکی اینچ کامش لیگ مس شدی من ایش چیتیم بلیلیک. بولدار اولرده اشتی دیگه خلاق بار لگی نه اولر دردن ایتالسه ایچی مزده سقلب اونگی اولرده قانق تره دیگه درجه تحصیه بیرول دیگه بر خم درد بار لگی نه بلسن سزده ایشیز خاصتن مثلا اسمرلر من حاضر کتا کورسلارش نقه کتلر نکیم اولرده اینقصه ایچی دوله درد دیگه من بگم حقیقت ده ایچی دوله درد اون آده ایشت میده بارو بایدسه اگر بار عقل لیلی قیمه دیده اکا او کس بلن قبلش میده آنه ایشت میده
فقط تیرگو باید که امروز دیگه فقط محرومیک کم بله این اختوچه هستیش بود مثلا یعنی بگن مثلا کریم برکن بگن من گابرم بگن سلام گابرس لب ولار بگن سلام دن ایش تامس نه من گابرس نه من دارت لاریم برس لان ایش چی کره بو عمومی تفسیر لارده اولی من کی منشون نرسالار سیکن سیکن از دیگه خیت سه ولار بله من این دلیلی اورت داد ازولگان استلارم از بارده بزولگان کو بریگلر بارده شما خروه سیک خدا حالا سر زیگ خیلی دادیم. بس دیم حاضر کوب جای لرده ایجابت بولیت کنه. طلب لر نیم، یوش لر نیم. وش شخصی مزگه کنچه حتی لر زده. کورس هاتو لر مزه موزه کوب راست. ما اخلاقی موضوع لرده بگن چون کمین داره لر دیم شو. اساساً شون است که اشخاص بول لر. ولار بر درد نه ایتاده. سر بنا سر تسل بیرستیش بود مثلا. درد نه ایشت کنه چون شون است که اشخاص بولاده. من شو تفسیر لرده بیرون بولارم. سزگه و سز آرخالی بونگه اوزمم داخل من برچه مربی و استاز لرگه رحمت اکرام اگه الله رازی بوزن فکرلریز جدیم یاخته من یه بر یعنگلیک نه یورتاش لرمزگه ایستاد بایلیک دمک ایزلر اکرام اگه همده سکینت آیل مکتب اساس ساگندر بو مکتب بلن حاز بزن ترگیت مکتبمز ارتست همکارلیک که ایرشتگی انشالله منفعتلی و خیرلی بوزن کنین اقتصادی شو حق داد قسقچه معلومات بیروت بیتسه یورتاش لرمزگه و اینن سکینت عائله مکتب دن یورتاش لرمز اتانلر فرزندلر یاشلر اسمر یاشلر نم آلالیده شو حق داد یک از عیت بیرسیس خودام دست خب سکینت عائله مکتب یکارده عیت لگندیک یورتمز ده تعلمگه ایتبار جدا کشلی لگن کور بند کمتری لگند ایچ که باشخارولر ده کمتری لر بر برطرف خلی نیابد ده لیکن اون من اگر کمچلیک یاد دیم من یعنی بگم یه چیکه مبالغه است کوچیک رو خوب میخواب کرد نیابد ده بس بچه ها لرده کردی که لیکن تربیه بار است ده بارگان سر آخس باریت کنن مس یعنی من تیک تک لرده خونه کورس دیاب مس اینستاگرام لرده تلگرام لرده هر کاری ابته آن اصلا یوزگه تور پلا اروش لر و با استینگ لرده یوزگه تیپش لر اختوش لر نکال تگ لر سوکب نمکالش لر اون من اجتماعی بر آداب لرگ آدی لر آداب لرگیم رو آیاک مسلی لرن کردن نکین و به واسط عائله تعلق لی بگن سوال لر من خواهد رایت کنم نزدیک سس استاد بلن خوشور تست دیس آتاهان را بلن فرزند اور تست کم معما لر بارده بزگش نقدین کورس تو لر دنکین تفسیر لر بگن نکین بس سکینت عائله مکتب نشو تربیه استوگه خورگم است. یعنی بو مکتب ن معنا نمیشه. مقصد تربیه یورده، آداب اخلاق یورده کمکشی بولش. نم آلاده کم آلاده بو مکتب تن فایده لر نده. سعی کرد 70 70 یاش که چه بگم بر عائله نیچه دگه هر بر شخص آلاده دیم است. برای اینکه دن مثلاً 70 تا شو 20 یاش که چه آداب اخلاق درس دارم از بار. بله بله باید سعی کنید دان اون گچه، اون دان، اون طور گچه و اون طور دان یکی مگچه. بله اردی چه داد دی انسان شخصیتی که تعلق لیبگان آداب اخلاق لریب ایش که یاد خورش که کتر ابلام معامله، آتان ابلام معامله، استاد ابلام معامله. یا که حسد حواس من آلارده، اسراف من آلاره بار لرنی چه داد. مشتر هم مثلا آخه دست ادراک اورگت لرن بزد. هر بیت از موضوع موضوع قلم دست اوت لرن. خودش نخ. مثلا بیت درس مثل تعامل لرنش آداب، علاقه د آداب. تعامل لرنش تن آلان کل ندیم ایش لر. تعامل لرنش جرایان دگ ایش لر. تعامل دن کینگیش لر. کینگس اخلاش آداب، اخلاش که چه بگنیش لر، اخلاش پایت دگیش لر، اخودن ترگن دگی خلب. بیت بیت علاقه د درس خلب اورگت لرن. خب اونن کین بو یاش لرن از بلن ایش لیم است. هر بیت شو گروخ لر جبر لر یغ لاده. برای یارم ساعت لی کورس کردنشده. دیمه فعالیت ارتا ده. کینگس آتا آن لرگ فرزند تربیه است کورس لر. بس بگن اش قبلا شو داور دیاب نس همه از بلن از آوارات لیک داوریم دیم. تاش کرده چرخدوش آملر کشیپ کیت کن داور. چرخد کن دیم شو بزگونش بر آملر دیم کوپایی کن پایت اینترنت لر فساد لر نیویلیم پایت ده. آتا آن لرده اجتماعی اقتصادی خیلی بگن چون یا اش وقتی یک بالر میشلش چون یا کی وقت بالر نو قوی یک. طبیعی، یعنی خوب لعنت کن باش خوب لعنت کن تربیه میاد تو لر باش مسیح خویت میگن. اونشان چون آتاان لرگه بر کمکش بولش مقصد ده، آتاان لر رو چون هم خاصتا آن لرگه لعنتی مقصد فرزند تربیه خلیش تو بیش کلی بگن جهت لر حقه کوش لر مسمار. بونگیم وش اخلاقی جهت قدریت لر دن که بسکو و پسیخالگی جهت لر نیارت بیارم. برای کورس میزنم رو. اولانش یاش دیگه کشلر نه، عائله تهیلش کورس لر مسبار. یکی ترخیز در، بس بگن پزندگی جای لر بالگن بلامس
لكن بس كوب ايتامز بس مية بلن شغل نامز دي مس يعني ولارد معنا تغير لش عائلة جا مسؤوليات خص عائلة دي عمر الدار لي حق لارنا بريش بلن برجع مجبوريات لارني ام بريش مسألة سه اير خاطن ارتاس دي جم قدي مؤامنة مدنيات لاره مثلا حلال حرام چون چه لاره عائلة نچه دي جا قاينة بلن كيلن ارتاس دي جم مؤامنة لار قاينة تكيو ارتاس دي جم مؤامنة لار حق دي جا چون چه لار بير لحد مكتب ده خب این ده بیاید نه مدار خلی ابمز باید که نمیذیم نموشون بونه خلی دیگه سیگه گر بو ایلا کی یلی یوت مزشو ملت مزگه تربیت کمکش بولش بز بند نمان خاقلی مز بزم نمان خاقلی مز عطا آنلر بز بدن همکار لیقسن بز یلی یورخ کورس تمز بز گه ولازم بریارم ساعت که بیاد خب یعنی یکی میکی یارم ساعت از دهر بلن مکتب باش قبلن ده بز یونال ترمز خب یعنی پیت علاقه خلی عطا آنلر گورده تمز ده لیکن شرط شو که آتاانلر بدون همکاری دوست دارد ترسن. تربیت اصولی گوشت که حرکت کرده مس. مشتی نمیده. استاد شاگرد آتاان. استاد شاگرد. بذار که بنشه استاد شاگرد تشه آتاان چکیت فلاده کجی که؟ تشه یه دوست دیگه بیاره پن پولن توله پن وقت. و میدو. پولن آسایم باشگاه خسیم بته کورس که مثلا بته مکتب که نیسته بالا کرد. بته سنف که یک اوت استعیت بالا کرد. اول ساعت وقت نالاده. خنچه از اوت است بولن خنچه ساعت خنچه دقیقه تیگه تو بول لرگه. یعنی یه تماتی مات کردن اسم اخلاق کردن اسم. خیمی کردن اسم تربیه کردن اسم. دیما گودگیانه اساسی تربیه با ویدا خلو ره. و شان چون بز دائما تا آن لردن سوره دیگر مس کریلر. یعنی برگه لشیلیک بز یوری دارن کورس تامس. ویدیام نمایش لریک بز کمک داشت مس ترگیم مس عیتام از نمایش لرن کورس دارن. خویان لرن است لرم هر سالاریس وید ترگیب تو سالاریس بله بله خلام از نیمس. تاکینت آیل مکتب شنا خنگی بر میتاد لر شنا خنگی بر اسلوب لر گیگه. مقصد است باید کارم از دیشو. این یورت مس آلتینگ دی. این دو آلت هرگاه چه مختن بیرون سیکره فقط بود مش یعنی مینگیل آلتینگ لر بلن مختن ماستن. خازرم این دو بر ازمزدن کینگلرگه یشی یا ازمز یارلوک یوز بلند اتو ولیلیک شوند که خود شن بر زمین تیار لیلیک و اون نه کین ازمزدن کین فخر بولیلیک هیچ بوم مثل برای معلومات نشانه ببکم لیلیک توی دزور خب بازرگان مرد کارچری دزور خیلی تولگان کند دزور بازرگان بیرام لرد دزور بازرگان ببکم لیلیک ده زیاری ده اخلاقی ده بب اصلاح نیست بوم مثل دیگر بر نرسان بیار مخصوص مالرگه مقصد مس شو الله تعالی موفق زم که ترحمت کنم که دیمک از یوتاشلر از آتانالر بچه‌لریزه سکینت عائله مکتب دکت پالامز فرزندلریز جمعیت مزده از اونن تور تابالش چون جمعیتتن تشکر امت چون خدمت کلیدیان فرزند بولش چون تربیه برینچ اونن تور ریگان ازلر دیمک اینن تربیه چون بس خدمت تا اکنون میگم خدمت تا خامم خدمت تا ازلر دیمک کورساتمونو شروع دیکنیم از نقطه ماست ویرگل پایامس و دالاسه دیمک هم کارلیگیم از جریان لرده بس شونا خنگی سخبات لرده دامیت ترامس انشالله اولی من که برچه یورتاش لرمز که منفعتی بوده دیگه امید دارم کتر رحمت کنم که رحمت سابوی لرایز لرم